السلام عليكم، شلونكم شباب؟ شو اخباركم؟ وياكم يونس. اليوم اجانا ب vlog جديد. شلون لعبة حلوة، ما ادري شو اسمها بس حلوة، اسمها بالجيزي. اعطيكم اسم اللعبة بأول فيديو. يعطوني مشروب، اوي شوف الفلوس يعطوناها. يلا نبدأ، خلينا نلعب. أول شي شنو هذا؟ صندوق. يلا افتح الفتح فتح فتح، ما أدري تكرمون الحذاء عندي. والله حد والله عندي. شوف هاي شخصيتي يا شباب. هسه خلونا اشوف اقوى، شوف التصميم مالتي. هاي تصميمي، شو رايكم بالتصميم؟ يلا يلا نجيبه. هاي ابقى بخليها. هاي قبطة، كل شي مقبط. تسوم الطيارة. الطيارة خلص الجواهري. خلصن. هاي او هاي. اول شي خلع هاي مكملة، بس خلي اقبض هاي. خلي اقبضها. باكر اسوي لكم فيديو على فورتنايت. نسيت، خاف مني قلت لكم مو نسيت انا. هاي لا يخلون مجال يا شباب. يا شباب ارجع لكم بعد شوي يا شباب، ارجع لكم يا شباب. لحد ما وصلت للوحش. يوم قتلي اقتلك اقتلك. كيف تشوفوا؟ كيف لفنا يا جماعة. هلا لفنا يا جماعة، فتح لها الجواهر. هذا الشيء الثاني. هسه هاي تعجبكم يا شباب، بس تظل تتحملوا هواي زوجتي يا شباب. انتم مو حتطبون عليها، بس تتحملوا شوية. طلعوا كلش، يعني تبقوا كم ساعة، يعني هذا الشي طبولها من همة تنعاد تلقون هاي شلون هاي مال التحميل ناقصة، وصيركم أسهلكم بسرعة. هذا أول شي رمضان كريم عليكم وعلينا، يا رب تكون تنعاد عليكم وعلينا. هذول لازم اكتفهم. شايف هذا البيض يم السهم هذا فوق يم النجوم، لازم اوصل لهاي الحمرا فوق. من اكمل الحمرا افوز. وصلت هنا. دبدوب، تعال دبدوب، وين رايح ولد؟ يا ما اسوي تشرب موتك. تو هذول بعطيك براسك، يا ادمرهم كلهم ولك. ما حتى لا نقصت نجمة يا دبدوب. والله شوف التحريف. هشبب شوية وارجع لأخويا الصراحة آخر ساعة أعيدها، بس ما يخاف تحمله. يا شباب رجعت لكم، لازم اقتل هذا شكله ما تحدي قوي. لا متي عرفتها من اولها، عرفتها. اسف يا شباب حقطع لان اجى اخويا حيزوج. يا شباب زين اجى قدم زين، راح بسرعة، راح ابويا صاح له. شفته كيف برهة ولا قوة إلا بالله. هذا بالله جد. الدمج مالته 800. لا هاي مو الدمج، هاي لا هاي مو الدمج، الدمج مالته هاي 456، 456. هذاك أكثر من هذا، يا راح أخذ هذاك. أشوف يا شباب ما بيشحن حتى لو إذا أحط بدال درع طبر أو هذا أقدر أحط بداله، بس ما أريد درع أحسن. يا شباب آسف نمت نفس صوتي ما يخالف. يا شباب علموني كم خبراء فورتنايت، علموني شلون صادق، بس هاي انا اعرف، انا عارف العب مو كلش، بس علموني شلون صادق، بس هاي رايتها من عندكم، علموني شلون صادق. شوف سهلة والله حلوة. بوت بوت اخوي عنده بوت، هاي عندها موهبة بناتها. صفا قريتها. وينها برا؟ والله شوف طالع بالعافية. صندوق بيه هواية عقب شاكو خير. خلصت، ما اقدر اعكس. لا ما اقدر اعكس. هاي شباب، هذه الحلقة ولا كيف كبتة انتم؟ بيس سي دو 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 لا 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 سي دو. الله يا شباب، يمكن حنحل حلقة يمكن قصيرة والله. لا لا مو قصيرة. إذا عجبكم الفيديو لا تنسون like و share و subscribe. كان معكم يونس، peace.